با مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منظورتان است. السلام علیکم. مجلس نوبتی هفته‌وار مقامات اجرایی حاکمیت دولتی تحت رهبری رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده برگزار گردید که در آن مجموعه مسائل شهر و شهرداری مورد محاکمه قرار گرفتند. توجه نمایید به گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام. در جلسه هفتگی مقامات اجرایی حاکمیت دولتی تحت رهبری رئیس شهر خالقزاده عبدالخالق اساساً سه مسئله: وضع اپیدمیولوژی در ولایت از جمله شهر دیوت پنجکند، کارهای بهاری صحرایی و سفر رئیس ولایت سوخ رجب احمدزاده و شهر پنجکند و وظیفه‌گذاری‌ها در ساحه‌های مختلف خواجه خلق مورد محاکمه قرار گرفتند. خالقزاده عبدالخالق نخست وضع سانیتاری اپیدمیولوژی شهر دیوت را وابسته به تحلیل متخصصان ساحه طب شهر ارائه داده، حالت پنجشنبه بیماری صورتی از جمله کووید 19 را نگران کننده ارزیابی کرد. پیشنهاد گردید که در سمت پیشگیری بیماری صورتی مسئولیت هر یک شهروند باید بلند برداشتند. رعایت قاعده‌های بهداشت، مسافه اجتماعی، استفاده آنتیسپتیکا، نقاب‌های محافظتی، توجه به بهداشت سانیتاری، گذراندن عکس‌های تازگی ساحل، شنبه‌ها از مهمترین وظیفه دانسته شود. عبدالخالق خالقزاده فردی ساحه کشاورزی را علاهیده تحلیل نموده یک قطار ایرادهای مصلحت‌های خود را در این سمت تاکید داشت. از جمله وظیفه گذاشته شد که هر وجب زمین از جمله زمین‌های نزدیک‌هاوردگی عاقلانه و مقصدناک استفاده شوند. بنیاد باغ‌های اینتنسیوی، گرمخانه‌ها با اقتدار نسبتاً زیاد، بیشتر نمودن مساحت میدان شالزار خاص از حساب زمین‌های ساحلی دریای زرافشان، استحصال محصولات خوش‌صفت و تدبیرها در سمت صادرات آنها به مرکز ولایت جمهوری و با چند مسائل مهم ساحه در ادامه سخنرانی رئیس شهر چون مهمترین وظیفه نامبر شدند. در ادامه مجلس رفت بنیاد انشاءات جشنی، جلب صاحبکاران به کارهای بنیادکاری، تعمیر و ترمیم مدرسه عالمدادها، جدا نمودن زمین برای بنیاد بنای آمار، تشکیل حوضهای ماهی پروری، ساختمان فرمه‌های چارپادری و اسب‌پروری، پرداخت قرض آب پالیزی و برق، رشد ورزش و جلب بیشتر جوانان به آن، ساختمان باغچه‌های خصوصی که قسمش آن از وظیفه‌گزاری‌های رئیس ولایت سوخت هنگام سفر به پنجکند معین شدند مورد گفتگو قرار گرفتند. در خاتمه چون هر وقت مسئله غنی ساختن بودجه، بلند برداشتن فرهنگ شهر و شهرداری، تازگی و آبادانی، سزاوار پیشواز گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری اسلامی تاکید گردیده هر یک راهبر و هر یک خدمتچی دولتی وظیفه‌دار کرده شد که در این مسئله با حس درک مسئولیت وظیفه خدمتی خویش را اجرا نماید. وابسته به نقشه کاری بازدید رئیس شهر عبدالخالق خالقزاده از جماعت دهاتی موقعیان صورت گرفت. گزارش دیگری ما در همین باره. بازدید از منطقه‌های مختلف شهر و دهات، شناسایی با روزگاری مردم و آمادگی برای سزاوار استقبال گرفتن 30 سالگی استقلالات دولتی جمهوری اسلامی یک سمت مهم فعالیت رئیس شهر خالقزاده عبدالخالق به حساب می‌رود. در همین اساس چند پیش سفر کاری رئیس شهر به جماعت دهاتی موقعیان صورت گرفت. در این سفر خالقزاده عبدالخالق سراول توجه نمود به بنیاد منزل‌های استقامتی برای ضرردیدگان آفت طبیعی یخ که چند وقت پیش در این موضوع رخ داده بود. بعد بازدید از منزل ساخته شده ساده برای عائله دولتوف، بهزاد اورونوف و رقیه خالمتова رئیس شهر برای تیزاندن سرعت کار و توجه به صفت ساختمان نیز مسئولان را وظیفه‌دار ساخت. هنگام بازدید از کوپراتیو تجارتی موقعیان رئیس شهر با پرورش کارتوشکا توجه نمود. سردار بریگاد رحمانبردی جمعیف هنگام صحبت گفت که اینجا در مساحت 5 هکتار کارتوشک چینانده نگاهبین آن خوب برآمده شده است و امید است که حاصل خوب رانده می شود. مسئله آبادی راهها از جمله مسئله دیگری بود که با آن عبدالخالق خالقزاده توجه نموده از متصدیان طلب نمود که نه تنها تخت و انوار بلکه وسیله نمودن راه نیز باید در مرکز توجه قرار داشته باشد. نظر به اطلاعی که اینجا از رئیس جماعت دهات موقعیان اکرام استماف گرفتیم، در این منطقه یعنی راه سمت موقعیان فراب 12 کیلومتر راه آباد کرده خواهد شد. وابسته به درخواست اهالی عبدالخالق خالقزاده برای به کار درآوردن ترانسفورماتور و به این وسیله آبیاری نمودن زمین‌ها سپارش داد
و این مسئله سری وقت حل خود را یافت. هنگام سفر رئیس شهر خلیزاده عبدالخالق در تنتنه بخشیده به مورد استفاده قرار گرفتن مغازه خوراکواری نیز شرکت داشت و به مسئولان از جمله صاحب مغازه فایزالرحمن قلوف برای چنین اقدام اظهار سپاس کرد. در خاتمه سفر رئیس شهر عبدالخالق خلیزاده سابقه‌دار مهنت از دهه پل گرداب مهربان میرزایف را عیادت نموده با او برای خدمت‌های بسیار سالش در سایه کشاورزی اظهار سپاس کرد. با همین سفر کاری رئیس شهر خلیزاده عبدالخالق در جماعت دیهات ماغران به آخر رسید. ساکنان جماعت دهاتی شینگ هنگام سفری کوری رئیس شهری پنجکن عبدالخالق خالقزاده با این منطقه صاحب تحفه پرزیدنت مملکت محترم امام علی رحمان کتاب تاجیکانی باباجان غفورف کردند. با ادامه موضوع توجه نمایید. رئیس شهری پنجکن خالقزاده عبدالخالق در جریان سفر به جماعت دهات شینگ خود در موضوع دوبه با مسئولان صحبت نموده پیشنهاد و در یک وقت احراطهای خود را از نابودی راهها بیان داشت و وظیفه گذاشت که تدبیرات جهت منفعش نمودن این موضوع راه اندازی شوند. بعدا خالقزاده عبدالخالق به مرکز جماعت آمده از اتاقهای کاری کارمندان جماعت دیدن نمود. سپارشات در سمت آباد و منفعش نمودن صحن جماعت بیان داشت. در ادامه بازدید در تالار کلوب دهه به گروه ساکنان توفیع پرزیدنت کشور محترم امام رحمان کتاب تاجیکانی باباجان غفورف تقدیم کرده شد. ساکنان از جمله سابقه‌دار صاحب معارف رحیم قد شریفوف از توفیع ارزنده عرض سپاس خویش را چنین بیان داشت. از این اقدامی که جناب عالی گرفتن همه ما مخصوصا سابقه داران تمام مردم جماعت سرفراز هستیم و امروز بینید که با دست مبارک شما ما این کتاب را قبول کردیم و گمان میکنم که ما از تاریخ گرچند دیگه تاریخ خود را میدانستیم و با بیشتر از تاریخ و از تمدن خود با خبر میشیم. شما که امروز خودتان آمده کتاب جناب عالی تحفه کرده آورده سپردید ما منتدار هستیم و کلی مردم جماعت شینگ شما باور میکنند که ما از پی انمون گفته ها و فرمان های جناب عالی میشیم و منتظم کوشش میکنیم که در آبادی دیار خود در تربیه نسل نورست در تمام کار و باری که مثلا حکومت و جناب عالی مخصوصا شما میگوید ما پیش قدم خواهیم شد. سپس بازدید رئیس شهر در جماعت دهات شینگ ادامه یافت و نخست از حفظ ماهی پروری که آن به اقدام صاحبکار سید احمد محیدینوف تشکیل شده است دیدن نمود. بعضی مصلحت‌های خویش را پیشنهاد داشت. نظر به اطلاع مسئولان الحال در حفظ ماهی پروری 7000 ماهی کلان و ماهیچه ها پرورش می‌یابند. عبدالخالق خالقزاده بعداً توجه به بنیاد انشاءات‌های جشنی از جمله بنای مهمانخانه نمود که آن با اقدام ابو محمد رزاقوف ساخته می شود. اینجا ایراد گرفته شد که از بازدید اول که چند ماه پیش صورت گرفته بود کم تغییرات به نظر می رسد. حالان که به این انشاءات توجه رهبریت مقامات اجرایی حاکمیت دولت شهر زیاد بود. از جمله چند عدد درختان سایه افکن چون نشان دستگیری به صاحبکار تقدیم شده بودند. بازدید از مهمانخانه دیگر مسئولش رحمتبای رسولوف نیز دلیل به آن فکر بود که رئیس شهر خالقزاده عبدالخالق به ساخته مورد استفاده قرار داده انشاءات جشنی و بناهایی که به سیاحان منبت خدمت میرسانند توجه زیاد دارد. بازدید از انشاءات دیگر از جمله خانه سلامتی در دهه پدرود، ساختمان ناتمام بنای مکتب و چند موضوعهای دیگر تصدیق آن فکر بودند که نهم متصدیان در اجرای وظیفه خدمتی مسئولیت ضروری احساس می نمایند. نتیجه سفر کاری در بنای جماعت دهات شینگ با اشتراک کارمندان جدی مورد محاکمه قرار گرفت. عبدالخالق خالقزاده احراطهای خود را از کمبودی‌های جای داشته با دلایل مشخص بیان نموده. از راهبران از جمله اجرا کننده وظیفه رئیس جماعت علی مردان قلوف طلب داشت که به جای بهانه‌جویی دروغ گفتن به کار عملی گذارند، کمبودی‌ها را اصلاح نمایند و بابت سزاوار پیشواز گرفتن جشن خجسته دولت و ملت 30 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان تدبیرهای ضروری اندیشند. یزدان قلمالونوف، شورسن سالیف از جماعت دهات شینگ. بینندگان عزیز برنامه را ادامه می‌دهیم. در دهه 18 جماعت دهات شینگ رویدادی نادر تولد سیگانیک‌ها به قید گرفته شد. توجه نمایید به گزارش خبرنگاران ما.
فرزند برای هر یک شخص عطای خداونده است. تولید یافتن فرزند عائله را مستحکم می‌گرداند. سنه 27 ایولی سال 2021 در روز جشن وحدت ملی جمهوری تاجیکستان در دهه خشدروی جماعت دهاتی شینگ در عالی تورایف خیرالله و سیاحت ایگم و سیگانیک به دنیا آمد. با مقصد شناسایی با وضع سلامتی سیگانیک‌ها و تواضعخانه مرکزی شهر آمدیم. باز سلامتی هم بچه چطوریم؟ با سلامت گذارکا موضوع وزنی این سه تا سهش هم پیش از مدت تمام شدگی انکشاف موردگی یکماش سرکت دوتا دیگری با پای پیش تمام شدگی حالشان بد نشده زیر نظارت اما دوره چیزی نگاه بینه و یا از شرایط ما نزد نگاه کردن به حرکت کراسیم که نشد نقش شوازون اسلامان وانش برود. هنگام صحبت مادر خوشبخت اظهار داشت که تا سیگانیک‌ها صاحب 4 نفر فرزند بودند و شکر خدا که حالا در عائله 7 نفر شدند. بعدا سیاحت ایگم و گفت که صرف نظر از خود نمودن وضع مولوی عائله خود را خوشبخت می‌سازد. نظر به اطلاعی که از مسئولان تواضعخانه شهری گرفتیم 3 نفر کودکان با وزن‌های 1 کیلو و 300 1 کیلو و 700 و 1 کیلو و 800 به دنیا آمده 2 نفر دختر و 1 نفر پسر می باشند. ما امید میکنیم که رهبریت جماعت دهاتی شینگ نسبت عالی تورایف خیرالله و سیاحت ایگم و بی‌طرف نمیمونند و وابسته به امکانیت این عائله را از لحاظ مولوی دستگیری خواهند کرد. گزارش دلشاد حلیمова و خیام جوریف از تواضعخانه شهر پنجکین. در اساس ترتیب تصدیق نموده فدراسیون گوشتین جمهوری تاجیکستان با موافقه مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکند و کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان سنه‌های 26 و 27 ایونی سال روان بخشیده به 24مین سالگرد روز وحدت ملی مسابقه جمهوریوی برای گرفتن جام رئیس شهر پنجکند اوید به گوشتین طرز آزاد بین نورسان سال تولدشان 2004 تا 2009 در ورزشگاه مرکزی شهر پنجکند برگزار گردید. مورد به ذکر است که رئیس شهر پنجکند محترم عبدالخالق خالقزاده در مراسم رسما گشوده شوی مسابقه اشتراک نموده و سخن گفت و حضوری را سراول با عید وحدت ملی تبریک نموده به ورزشکاران موفقیت آرزو نمود. در مسابقه نام برده نورسان از همه شهر و ناحیه‌های جمهوری اشتراک نموده طبق نتیجه گیری داوران 28 نفر سزاوار جای اول، 28 نفر سزاوار جای دوم و 56 نفر سزاوار جای سوم گردیدند. از غالبان ذکر گردیده 4 نفر جای اول، 7 نفر جای دوم و 4 نفر جای سوم را نورسان شهر پنجکند به دست آوردند. با غالبان مسابقه مذکور از جانب معاون یکم رئیس شهر محمد صادر سفرزاده مدال، دیپلم و دیگر تحفه‌های خاطرماند سپرده شد. اینچنین یک قطار از فعالان و سهمداران در برگزاری مسابقه مذکور با سپاسنامه‌های مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکند سرفراز گردانیده شدند. گزارش مرتبه رحمانова و طلب شاتاشف برای برنامه اطلاعاتی پیغام از ورزشگاه مرکزی شهر پنجکند. بینندگان گرامی، حالا باشد به یک اعلان توجه نمایید. مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر مطابق ماده 18 قانون جمهوری تاجیکستان درباره خدمت دولتی در اساس قرار رئیس شهر پنجکند از 25 ایونی سال 2021 تحت رقم 154 درباره اعلام نمودن آزمون برای اشغال منصب‌های خالی مأموری خدمت دولتی مقامات اجرایی محلی حاکمیت دولتی و مقامات خود اداره کنی محلی برای اشغال منصب‌های خالی مأموری خدمت دولتی آزمون کشاده اعلان می نماید. دستگاه رئیس شهر پنجکند، مدیر بخش مالیه و خواجگی دستگاه رئیس شهر پنجکند، یک جای معاش منصبی 1246 سامانی. متخصص پیشبری شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر، یک جای معاش منصبی 924 سامانی. واحدهای ساختاری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند، معاون سردار ریاست کشاورزی، یک جای معاش منصبی 1853 سامانی. سرمتخصص شعبه کاربازنان و عائله، یک جای معاش وظیفوی 1131 سامانی. سرمتخصص شعبه معارف شهر پنجکند، یک جای معاش منصبی 1131 سامانی.
мутахассиси пешбари бахши фарҳанги шаҳри Панҷакент якҷой маоши мансабӣ 924 сомонӣ. ҷамоатҳои деҳот сармутахассис заминсози ҷамоати деҳоти Амундара якҷой маоши вазифавӣ 1028 сомонӣ. нозири мизи ҳарбии ҷамоати деҳоти Амундара якҷой маоши мансабӣ 841 сомонӣ. мутахассиси пешбари рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи ҷамоати деҳоти Хурмӣ якҷой маоши вазифавӣ 841 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Ёрӣ якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Лоиқ Шералӣ якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис оид ба корҳои дин, танзими анъана ва ҷашну маросими ҷамоати деҳоти Лоиқ Шералӣ якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис сармуҳосиби ҷамоати деҳоти Лоиқ Шералӣ якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. мутахассиси пешбар оид ба кишоварзии ҷамоати деҳоти Лоиқ Шералӣ якҷой маоши мансабӣ 841 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Вору якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Рӯдакӣ якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. нозири мизи ҳарбии ҷамоати деҳоти Рӯдакӣ якҷой маоши мансабӣ 841 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Халифа Ҳасан якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис сармуҳосиби ҷамоати деҳоти Шинг якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. сармутахассис заминсози ҷамоати деҳоти Фароб якҷой маоши вазифавӣ 1028 сомонӣ. мутахассиси кишоварзи ҷамоати деҳоти Фароб якҷой маоши мансабӣ 841 сомонӣ. мутахассиси андози ҷамоати деҳоти Косатарош якҷой маоши мансабӣ 690 сомонӣ. сармутахассис сармуҳосиби ҷамоати деҳоти Косатарош якҷой маоши мансабӣ 1028 сомонӣ. мутахассиси пешбар оид ба кишоварзии ҷамоати деҳоти Косатарош якҷой маоши мансабӣ 841 сомонӣ. нозири мизи ҳарбии ҷамоати деҳоти Косатарош якҷой маоши мансабӣ 841 сомонӣ. мутахассиси андози ҷамоати деҳоти Соҷина якҷой маоши мансабӣ 690 сомонӣ. мутахассиси пешбар оид ба рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи ҷамоати деҳоти Соҷина якҷой маоши мансабӣ 841 сомонӣ. барои иштирок дар озмон ҳуҷҷатҳои зерин пешниҳод карда мешаванд. ариза ба унвони роҳбари мақоми давлатӣ, варақаи шахсӣ ба ҳисобгирии кадрҳо бо 2 дона акси андозаи 4x6, тарҷумаи ҳол, нусхаи ҳуҷҷатҳо дар бораи таҳсилот, нусхаи дафтарчаи меҳнатӣ ба ғайр аз ҳолатҳое ки шахс собиқаи меҳнатӣ надорад, маълумотнома оид ба вазъи саломатӣ дар шакли 038, нусхаи гувоҳномаи рақами мушаххаси андозсупоранда, эъломия дар бораи даромад ва вазъи молумулкии худ аз нозироти андоз, нусхаи шиноснома, нусхаи билети ҳарбӣ барои шахсоне ки хизмати ҳарбиро адо намуданд, маълумотнома оиди надоштани доғи судӣ аз шӯъбаи вазорати корҳои дохилӣ, маълумотнома аз ҷои зист, талаботи тахассусӣ барои ишғоли мансаби муовини сардори раёсати кишоварзӣ, таҳсилоти олии касбӣ, ихтисоси ба мансаби ишғолшаванда мувофиқ ки иҷрои самараноки вазифаҳои мансаби мазкури маъмурии хизмати давлатиро таъмин карда метавонад. 2 сол собиқаи хизмати давлатӣ дар мансабҳои категорияи сеюм ё 5 сол собиқаи умумии хизмати давлатӣ ё 6 сол собиқаи умумии меҳнатӣ, дониш ва малакаи роҳбарӣ, идоракунӣ ба нақшагирии раванди кор ва кор бо тобеон, малакаи хуби муошират бо аҳли ҷомеа, аз ҷумла маҳорати ба роҳ мондани ҳамкорӣ ҳангоми татбиқи манфиатҳои давлатӣ, малакаи кор бо компютер, талаботи тахассусӣ барои ишғоли мансаби мудири бахш, таҳсилоти олии касбӣ, ихтисоси ба мансаби ишғолшаванда мувофиқ ки иҷрои самараноки вазифаҳои мансаби мазкури маъмурии хизмати давлатиро таъмин карда метавонад. 3 сол собиқаи хизмати давлатӣ ё 4 сол собиқаи умумии меҳнатӣ, дониш ва малакаи роҳбарӣ, идоракунӣ ба нақшагирии раванди кор ва кор бо тобеон, малакаи хуби муошират бо аҳли ҷомеа, аз ҷумла маҳорати ба роҳ мондани ҳамкорӣ ҳангоми татбиқи манфиатҳои давлатӣ, малакаи кор бо компютер,
талаботи тахассусӣ барои ишғоли мансаби сармутахассис, таҳсилоти олии касбӣ, ихтисоси ба мансаби ишғолшаванда мувофиқ ки иҷрои самароноки вазифаҳои мансаби мазкури маъмурии хизмати давлатиро таъмин карда метавонад. 2 сол собиқаи хизмати давлатӣ ё 3 сол собиқаи умумии меҳнатӣ. малакаи хуби муошират бо аҳли ҷомеа, аз ҷумла маҳорати ба роҳ мондани ҳамкорӣ ҳангоми татбиқи манфиатҳои давлатӣ, малакаи кор бо компютер. талаботи тахассусӣ барои ишғоли мансаби мутахассиси пешбар ва нозири мизи ҳарбӣ, таҳсилоти олии касбӣ, ихтисоси ба мансаби ишғолшаванда мувофиқ ки иҷрои самараноки вазифаҳои мансаби мазкури маъмурии хизмати давлатиро таъмин карда метавонад, малакаи кор бо компютер. талаботи тахассусӣ барои ишғоли мансаби мутахассис, таҳсилоти олӣ ё миёнаи касбӣ ки иҷрои самараноки вазифаҳои мансаби мазкури маъмурии хизмати давлатиро таъмин карда метавонад, малакаи кор бо компютер. суроғаи қабули ҳуҷҷатҳо, шаҳри Панҷакент, хиёбони Рӯдакӣ 122, мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр, ошонаи дуюм, шӯъбаи ташкилӣ ва кор бо кадрҳои дастгоҳи раиси шаҳри Панҷакент. телефонҳо барои маълумоти бештар 5 53 52 5 72 25 ва 92 606 73 40. бори дигар рақамҳои телефонро такрор мекунам: 5 53 52 5 72 25 ва 92 606 73 40. шӯъбаи ташкилӣ ва кор бо кадрҳои дастгоҳи раиси шаҳр. тамошобинони азиз, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо тансиятиву хотирҷамъиро хоҳонем. хайр.